لینڈھا پھس پیا تے نکل وڑی دی کوار۔ اچھا، کالا لینڈھا پھس پیا تے۔ بس امید ہے تساں خیریت نال ہوسو، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل فدا حسین منجھاݨی ولاگ۔ اچھا تے ویورز، اڄ موسم بڑا حسین و جمیل تھیا کھڑے، ݙیکھو سارے بادل ہی بادل ہن۔ تاں کجھ جے سری وستی دا اے صورت حال ہے، ݙیکھدے پئے ہو۔ تے کجھ ٻال دا جیڑھا نا بارش دی کݨ مݨ جو ݙٹھی ہے نا، چولے لہا تے بھڄ آن۔ جیڑھا چھوہر چولا لاتھی کھڑے، او اڳے تھی ہے۔ ہاں۔ کھٹ، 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 اے کھڑے جا۔ ہاں بھائی، توں چولا کیوں لاتھی ودی؟ ہاں۔ چولا کیوں لاتھی ودی؟ ہاں؟ بارش تڑ کرے نا۔ بارش تے تڑ کرے نا ودی؟ ہاں۔ تے تیکوں پت ہے کیا؟ ہاں۔ اچھا۔ اچھا، تیݙی پت جیڑھی بارش نال بھردی ہے کیا؟ ہاں۔ ہاں؟ ہاں۔ اے سکا کاٹھی ہے، کجھ کھادے کر۔ ہاں، سکا کاٹھی۔ ہاں۔ ہاں، تساں منگول بݨے ہوئے سارے۔ اچھا، تے بارش دی کݨ مݨ ٻہوں خوبصورت چلدی کھڑی ہے تے ٻال وی خوش تھئے ودن، سارے پنڈ دیہات دے۔ اے ݙیکھو۔ اے ݙیکھو، حرکتی ٻال ہن۔ اور حرکتی ہووݨ دے باوجود انٹیلیجنٹ ہن۔ اچھا، یا اپݨا یاز، توں کتنی پڑھدا پئیں؟ میں؟ ہاں۔ سوم کلاس۔ کتنے؟ سوم کلاس۔ سوم کلاس؟ سوم کیا ہوندی ہے؟ کلاس ہوندی ہے۔ او کیا جی ہوندی ہے؟ نا، کلاس دا نام ہے۔ کلاس آکھ، میں تھری کلاس میں پڑھتا ہوں۔ اور کیا؟ اور کیا تھا؟ ارے۔ اچھا تو ویورز، اے میرا نمونہ ہے۔ امیر۔ ہٹ جا۔ رم کرا۔ اچھا تو ویورز، اے نا بارش دے موسم میں بڑے خوش باش تھئے ودن۔ تاں اے کھیݙدے کوددے ودن۔ کہ زیادہ بارش تھی ڳئی تے ولا توں تلکݨ کھیݙسن سارے۔ بٹکݨ سݨا۔ اٹکݨ بٹکݨ لال صدیقے لال، لاٹو چمٹی مار، اولے اولے چمپیے جو ویر کالا لینڈھا پھس پیا تے نکل وڑی دی کوار۔ اچھا، کالا لینڈھا پھس پیا تے۔ اچھا، اے تساں اٹکݨ بٹکݨ کھیݙدے ٻیٹھو، ہیں؟ واہ، واہ، واہ۔ اے کھیݙدا ٻیٹھے؟ کیویں لڳے دیہات دا ماحول؟ اور رم جھم چلدی کھڑی ہے، بارش وسدی کھڑی ہے۔ تاں ننھے منے ٻچے کھیݙدے ودن، انہیں وی اپݨے دیہات دے ماحول دے مطابق تہاکوں ویڈیو ݙکھالی سے۔ تو امید ہے تہاکوں ویڈیو میری پسند آئی ہوسے اور میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو اور شیئر وی کریسو اور گھنٹی دے بٹن تے لازمی کلک کریسو تاکہ آوݨ والی ویڈیو تہاکوں جلد بروقت ملدی رہے۔ اوکے، اللہ نگہبان۔